ویژنری گروپ ءِ چیئرمین احمد اقبال بلوچ ءِ سروکی ءَ ویژنری گروپ ءِ یک ڈل ءَ گوں اومانی قونصل جنرل سمی عبداللہ الخنجاری ءَ گوں گند ءُ نند کتگ۔ گند ءُ نند ءَ وش نیوز ءِ چیف ایگزیکٹو اویس اقبال بلوچ، ابوبکر احمد بلوچ ءُ زباد انور ہم ساڑی بیتگاں۔ اے درگت ءَ اومان ءُ پاکستان ءِ سیادیانی بابت ءَ گپ تران بیتگ۔ مستونگ ءِ تیری ءِ دمگ ءَ ناشناسیں مردماں پولیو ٹیم ءِ سیکورٹی ءِ سرا معمور لیویز فورس ءِ اہلکار ءِ سرا ارش کتگ۔ تیرگواری ءِ سبب ءَ لیویز اہلکار شہید ءُ یکے ٹپی بیتگ۔ ریسکیو بنشون ءِ ردا لیویز اہلکار نیک محمد شہید، دومی اہلکار مقصود احمد ٹپی بیتگ، ہما کہ شہید نواب غوث بخش رئیسانی میموریل اسپتال ءَ سر کنگ بیتگاں۔ مزن وزیر شہباز شریف ءَ مستونگ ءَ انسداد پولیو ٹیم ءِ سرا ناشرکاری ءِ ارش ترندیں لبزاں ایر جنان ءَ گوشتگ کہ معصوم شہریانی جان ءُ مال ءَ تاوان دیوکیں انسانیت دشمناں ناشرکاراں کیفر کردار داں سر کنیں۔ شہباز شریف ءَ اے ہم گوشتگ کہ ناشرکارانی اے وڑیں کاروائی ءَ چہ ملک ءَ پولیو ءِ مہم ہلاس بیت نہ کناں۔ پسنی ءِ دمگ بدوک چیک پوسٹ ءِ سرا کوسٹ گارڈ ءِ رویہ ءِ سبب ءَ مسافراں زہرشانی درشان کتگ۔ زہرشانی سبب ءَ کوسٹل ہائی وے بلاک بوتگ۔ زہرشانی کنوکانی گوشگ انت چیکنگ ءِ نام ءِ سرا مسافر تنگ کنگ ءُ آہانی وہد زوال کنگ بیت۔ بلوچستان ءِ سروزیر میر سرفراز بگٹی ءِ سروکی ءَ نوکیں مالی سال ءِ بجٹ ءُ پی ایس ڈی پی پروگرام جوڑ کنگ ءِ سرا اتحادی گلانی وزیر ءُ باسکانی شور ءُ سلاہی دیوان بیتگ۔ دیوان ءَ سرفراز بگٹی ءَ گوشتگ، بلوچستان ءِ دیمروی ءُ وشحالی ءَ درستیں اتحادی گل ہم پت آں، آیوکیں مالی سال بجٹ ءِ ترجیحی گامگیج زیرگ بیت۔ صحبت پور ضلع ءِ کشت ءُ کشار ءِ لحاظ ءَ محکمہ ایریگیشن ءِ آفیسرانی بے پرواہی ءِ سبب ءَ اوچ شاک ءِ بھل صفائی نہ بوگ ءُ سور ءِ آپ یلہ دیگ ءِ سبب ءَ دمگ ءِ زمیندار پریشان اَنت۔ ڈیرہ مراد جمالی شہر ءَ چندے کلومیٹر دور نیشنل ہائی وے ءِ سرا ہار ءِ آپ ءِ گوزگ ءِ واستہ جوڑ کتگیں پل پرشت پروشی۔ اے پل ءِ سرا جولیں کنڈ نہ ایوک ءَ گاڑیانی واستہ پریشانی ءِ سبب جوڑ بیگ ءَ، بلکیں ہمک روچ ویل پیش ہم کاہگ ءَ۔ سبی ءَ گرم ءِ زور گیش بیتگ، درجہ حرارت 45 ڈگری سینٹی گریڈ ءَ سر بیتگ، گرم ءِ سبب ءَ لین ءِ لوڈ شیڈنگ گیش بیتگ، برف ءِ لوٹ ءَ ہم گیشی بیتگ، سیرے برف 30 ءَ بگر 40 کلدار ءَ بہا بیگ ءَ۔ سٹی پولیس تھانہ ءِ حد ءُ بند پیراگون اسکول ءِ نزیک ءَ ناشناسیں سلاہ بندیں مردمانی تیرگواری، تیرگواری ءَ دو کسانیں چکاں ہوار سے مردم ٹپی، ہما کہ طبی کمک ءِ واستہ سول ہسپتال ءَ سر کنگ بیتگ اَنت۔ ویل ءِ سبب کوھنیں دژمنی گوشگ بیگ ءَ اِنت۔ بلوچستان ہائی کورٹ ءِ دو باسکی بینچ جسٹس روزی خان بڑیچ ءُ جسٹس سردار احمد خان علیمی ءِ سرا ہوار کوئٹہ ءَ چہ ایدگہ شہرانی واستہ پرواز ءِ کمی ءُ باڑہ ءِ گیشی ءِ ہلاپ دائر آئینی درخواست گوش دارگ بیتگ۔ آمید گس ءَ مشاہدہ کتگ اے اقدامات سول ایوی ایشن ایکٹ 2023، مسابقتی ایکٹ 2010 ءُ بلوچستان کنزیومر پروٹیکشن ایکٹ 2003 ءِ ہلاف ورزی اے۔ روڑی ءِ یدار جوڑ کنگ ءِ روایت باز کوھنیں، پوریاگراں گوں جوانیں وڑاں ءُ ڈولداریں یدار جوڑ کناں، وتی چکانی لاپ ءَ کشاں، بلے نوں کور ءِ آپ ءِ کمی ءُ نوکیں فائبر یدارانی آہگ ءَ گوں پوریاگر بے روزگار اَنت۔ بنجاہی وزیر احسن اقبال ءِ گوشگ اِنت پاکستان ءِ سال 2030 ءَ داں برآمدات 100 ارب ڈالر ءِ سرا روگ ءِ ہدف اے۔ حکومت ءَ اڑان پاکستان ءِ ردا 2030 ءَ داں دیمروی ءِ جامع روڈ میپ جوڑ کتگ۔ کیچ ءَ نیشنل پارٹی ءِ سروک ڈاکٹر عبدالمالک بلوچ ءِ سروکی ءَ ضلع کونسل کیچ ءِ دیوان بیتگ۔ دیوان ءَ پارٹی ءِ بنجاہی راہشوناں بہر زرتگ۔ ڈاکٹر مالک بلوچ ءَ گوشتگ، نیشنل پارٹی یک پر ایمنیں پارٹی یے، پاکستان ءِ آئین ءُ قانون ءِ درچ ءَ وتی کار ءَ کنت۔ مزن وزیر شہباز شریف ءَ گوشتگ، غزہ ءَ بیوکیں ظلم زوراکی پاکستان ءَ مذمت کاں، جبکہ ترکیہ ءِ صدر ءَ گوشتگ، دوئیں ملک آزات وت واک فلسطینی ریاست ءِ پلہ مرزی کناں۔ انقرہ ءَ ترک صدر رجب طیب اردوان ءِ ہمراہ مشترکہ پریس کانفرنس کنان ءَ مزن وزیر شہباز شریف ءَ گوشتگ، شاندار استقبال ءِ سرا ترک صدر ءِ منت گپتگ، گوشتگ، رجب طیب اردوان ءِ قیادت ءَ ترکیہ ءَ مثالی دیمروی کتگ۔ قومی اسمبلی ءِ قائد حزب اختلاف عمر ایوب ءَ گوشتگ، اسٹیبلشمنٹ ءَ گوں بیک ڈور مذاکرات نہ بیگ ءَ آں۔ پشاور ءَ رسانکدر ءَ گوں تران کنان ءَ آئی ءَ گوشتگ کہ پارٹی ءَ ہچ اختلاف نیست ءُ ہرچی وتی وتی نقطہ نظر ایں۔ عمر ایوب ءَ گوشتگ، گرینڈ الائنس ءِ اولی لوٹ نوکیں گچین کاری کنینگ ایں۔ دریائے سندھ ءَ چہ کینال کشگ ءِ ہلاپ جیکب آباد تحصیل ٹل ءِ جتائیں تنظیماں پنجاب ءَ روکی مزن دگ ءِ سرا زہرشانی کیمپ جوڑ کنان ءَ نندانک جتگ۔ نندانک ءِ سبب ءَ کندکوٹ، کشمور، پنجاب ءَ روکی ٹریفک سرجم ءَ معطل ایں۔ مزن وزیر شہباز شریف ءُ ترک صدر رجب طیب اردوان ءِ نیام ءَ گند ءُ نند، برادرانہ سیادی ءِ سرا دلجمی درشان کتگ۔ دوئیں راہشون ءَ جتائیں پڑ ءَ دو نیمگی کمک گیش مضبوط کنگ ءِ عزم ءِ اعادہ کتگ۔ جارک ءِ ردا مزن وزیر ءَ ہمگرنچیں منصوبہانی ءُ دو نیمگی سرمایہ کاری ءِ وسیلہ ءَ اقتصادی کمک گیش کنگ ءِ سرا زور داتگ۔